عزيز سلامتنا تقبلوا فنوانات كتاتلو خبرات عزبتنا نلوم سنبت شو عت السنة 2026 تدلوا حدي زينات تحزلكم قريب له مكتالكم بخبر عدم فلما كان تاتو أبتغري استفدت أما مدقعتي أبتو زبازلو وتادرهم بوليتيكاون يقاددو إثيوبيا ندانيان بعلت بيتو نبرن أما قبايا زغطلة تخصاصي أبكي رأتيو باكستانوين أب إثيوبيا أمجواي سبات تتعيزهم أمريكا إسرائيل مس إيران أبزتن تصنحلو تسليهم اللوا تسكف إيران أقدس استاف هاجرايت جانتا بأمريكا بيزا خمتغلو كسيسا حدقينا قعوزو سارة بتصم زموتو 49 سبات أب حدا قاسي ترخيبهم أب ألبانيا نمعتا زغطل سفح تقامو يغطلالو زنكالن بزرزح يزركم قاربي كتكاتاتون بخور عدم اتناب تمال قدام 6 سنة 2026 أب كل التقراي سمين معراب زبا أب كباب كتما شرارو فولي شمو قومهالو استفتس أما متقعتي سبع ألبو نفرتي أب تزبا زولو وتادرهم بوليتيكان وطري مليسوكم زقاددو تصابات يمركتو بمسارة كاب استفالا لي مجتات ترخب زرزر حابيتان مرداتان تمتقعت استفتس أما فرق ليتا خبابي ساعة 11 فرق عند حرقاتري جميرنا أستاد كلتا ساعة زقات صالخوينو أب تحتي أديابو وردا فولي شمو قومهالو بستفالا خبابي تخايدو اتناي درون متقعتي كاب شرارو تبغيسوم ناب دوب ኤርትራ ወይ ሱዳን ጎጾም ይንቀሳቀሱ ዝነበሩ ወታደራት መካየን ዝነበሩ አይልታት ጸጥታ ትግራይ ዝዓለመ ካብ ዝነበረ ንዓይን መሳኸር ገሪጾም ወታደሮን ከቢድ ቦምባታት ንምድርባይ ካብ 6 ክሳብ 7 ግዜ ተመላልሳ ከም ዝሃረመት ተዓቢሩሎ እቲ መጥቃዕቲ ማዕልታዊ ስርሖም ይፍጽሙ ኣብ ዝነበሩ ኣባላት ሰራዊት ሞትን ኣካላዊ መጉዳእትን ከምኡውን ናይ ንብረት ዕንወት ኣስዕብዩ بسنكت أبتخبابي بتصنع محلاو زلزل قدس قدات بنطر أي تفلتن زلو زوصلو أبالات ناب حكمناو ما أكلا شرارو قم توسدو تراغيز الله زمت قاعت زفتس أمزلو أوش تخل التقراي بدكتور دبرتسين قبل مكال زمل حقو جلا بيت مغري تقراي بمأكب حدش سلطان تقاطاتيرو نتب جنرال تادس ورد زمر حزنبرة جزيو منقسي كاب زورو دولو أبي تبي هاقراو مرتا خاب زازمولو أوان كتسيليو أتي بدكتور دبرتسين زمرح ناي بريزن بيت صحفة تقراي أبزوتو مجلسي زمتقعتي نتي أب حدار كلتشن إسان كتن زتفرم وعد سلام بريتوريا بقت تحسن مخان بمجلات منقست فدرال نتقراي نمبركخ داغماي ورا نمكادن يدالو خمزلو كسيسو كمت تتقصى كساب الساعة زي كوتادراوي يخون سيفيلاو سبسلطان منقستي فدرال إثيوبيا وقعو ملاش وي مجلسي أيتوهبن زعدش ناشرارو متقعتي بين الزمت أيكونان أبز حجنا يزولنا عمد كلتشن إسان شدشن تراي تماساسالي وطرتات ترايميم ترخلتشن إسان شدشن أما أكلاي زبا تقراي بستقبرا نايدرون متقعتي مكاينن سبات تهاريمو تقاتلوميم أبلكاتيتون أوسن تسلمتي معراب تقراي بمغنات مساحيلتات تمحالا استفترة قجت ناي مكالا خلص رايت حايلتات تقراي فيتني في التقاج كم زنورو ناي BBC زبصحوت أبصابات ينتصر تخونات بسنك زنايدرون متقعتي داغماي نابك بيتكونات كيوسد أهجراو محبرسب عبي سقعتي حدرالو أب إثيوبيا كلتا إثيوبيان 4 باكستانوين بجبن مجواي سبات تتعيزهم لتعسد تحمش جنبت كلتا شحن عسى شمتن بأقوط أصراجز نسرحنا بإثيوبيا زاتو سلسة زجن سريلانكا زلهم سبات بدنجت تسويرهم الزجبان مجواي دحل من فتامو أب سريلانكا نابزر كوب سدابيتهم سلك بمدوال نحد حدهم $30,000 أمريكا كخفلو 5 تحتتو عبيرهم نزحابيتا زبصحو إمباس سريلانكا أب إثيوبيا لت عسى شمتو جنبت كلتا شحن عسى شمتن نوانا ممرح البوليس كفل ختما بولي ومهيبو شويت مدلاي تجميرو بوليس كتما أديس أبابا نتوم كلتا إثيوبيان 4 زيجنت باكستان زلهم بدمر 6 جبنياتات أبتحتي كوتتر نموعل بزقبرو ربرب نتوم جبنياتات نتوم 3 زيجنت سريلانكا زلهم سباتن أب كتما شاشمينة وردا بوكي قبل 4 فولي بوتا درارتو الهوتير دحي تابزركب منبر بيت أب حنت خفل عاتيمهم كم تصنحو أب كوتتر كم زوعلون تفليتو إيلون ماسك ماغزاتي كاند مغنات دخنت أفريقيا زبل سنمغوت بمنصاق أبي كز صحفو صحف ملس دحر مهابو أب إنترنت كتعبقيسو تصحف نيثيوبيان فيتنامن بمنصار بعبي مغزاتي زي تقبل إثيوبيا دها خوينا تقصلالا فيتنام كن بعبي تجزئة بكون الزعنة وخنسو زحيل قطبة وعويت أمزجيبالا كبل يمجد زملوات قطبة بدهوتات أفريقيا زيادة بتاريخهم مجزات ديس ولا بني حج محدرة مرجع بوليسات زدرخ زبل زت داغماي أبجيسلو أمريكان إيرانوان تتصاوتي أوانش عالم نختصاوتو ناب أمريكا زوت فيزا 5 توهابهم دحر مرقاتا إيران أمريكا نحايلا أقدس تستاف تعاقاقستن اتهاقراويت غانتا فيزا 5 خلقلتهم كسيسا سبسلطان أمريكا إيران كنمتي ب15 سنة أب لوس أنجلوس زهلوا قداماي صوتا 10 معتا تقدمو بعرب نخلهم تتصاوتن عليتي دقفت سرحتنياتات اتهاقراويت غانتا فيزا 5 توهابا قليتهم
بتوسخ إيران نزل سرعة بزي قبو تتقيمة بني حاسوت ممثال شبراوي نايب أمريكا هتوتو كم زي فكدلا قاليتهم اب تركي زركب امباسي إيران أمريكا نعب خفال نايت أكايتي فتسامت السراحتنياتات تكنيكاوي أما خرتن بيزا بمخلقة اب سبوت بوليتيكا وغناوي متأتاو كسيسو اس منغستي إيران تأساسور معكنا زينا على في فدريشن كعوس أجري مكتلو دايركتر ميدا زركبهم 15 سبسلطان ممحدار كابتوم ناب أمريكا متاو استقل كل مخانهم حبيران زغانتات مال سنبت كابتي اب ترك زركب تلاما مدلو صنحت مدبرتا ناب قدما لممد اتكايدلو مكسيكو كلا دعلنا 10 ساعات بررا دما سنبت اب ساعات ناينغو نا مكسيكو سيتي كتعلب تسبي تكبر بمسرت توهيبو زلو بيزا اتوم ابالات هاغرايت غانتا اب امريكا اب زلو صوتا ابتا صوتا زودو لا معلتي كاب امريكا خوصو زغدد مخانو امباسادر ايران ام مكسيكو لوم سنبت غليصو نتي امريكا زوسدتو سغمتي امريكا ايران اب زوصوتو مغلصي حجنات أبلعلي هاجرايت كان تقول سجر إيران زجبر زلو كونيلكا ألو زمولو أتحزة نابزل على درجة على قالو يبل سمزي إمباسي إيران أبز قداي في فائدة خطو تسوي عملو أمريكا كندا مكسيكو بحبر زنقدو وانش عالم كلتشن عسان شدشن كاب 11 سنة كجمر تسبيت زجبر كوينو إيران أما جابي كلتشن عسان حمشن أما تساري كمدبا قدامي تبنوتا درجة حدا عامد كلمي كوينات مجمارو أوانش عالم كم تساتف الرجاجيتا اب تاريخ وانش عالم حتى انغاديت هاجر نتا انصارا اب كنا زل هاجر تقبيلا تنقد ازي ناي فلمايو ايرانا مجمتا لممت سفرا اب تسكون اوريزنا اتغبرو وطن تنبرا اموداتا غومبتيا حسابا بنقيار لممداتا ام مكسيكو سيتي تغبر وسينا كفل هاجراو دحنت امريكا اب اوان اتوددر اب امريكا زنبرو نابالات هاجراويت غانتا ايران يكون وقعوين لوخان ايران زخونه زتقمطلهم غدب انتهاليو ايغلصن تخونه جن بي بي سي ابزاب مغلصي ندحنت حزبي امريكا تساتتي وانش عالم 2026 زلنا توفاينت صنعيو كبل غليصو اب لوس انجلوس حوسو املا اتهاجر نزركب 11 انغتي كتماتات صت انمحاس منغستي ملو اغباب استراقه منገድን ይሰራحሉ ይሉ አመጀመታና የሰሙን ሚኒስትር ጉዳያት ወጻኢ አሜሪካ ማርክ ሩቢዮ ናባላት ባይቶ አብዛሃ በመግለጺ ሉኻን ኩዕሶ እግሪ ኢራን ምስተሐያል ጨንፈር ዕጡቃት ኃይሊ ኢራን ዝኾነ እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን ዝተኣሳሰሩ ውልቀ ሰባት ከተቃልል ከም ዘይፍቅደሉ ገሊጹ ሓይሎት ጸጥታ ሃገራዊት ጋንታ ኢራን ምስቲ ጉጅለ ግዴታዊ ወታደራዊ አገልግሎት ዝወድኡ ምዃኖም ዝግለጽ ኢራን ኣብ ምድብ 7 ምስ ቤልጅየም ግብጺ ኒውዚላንድ በጽሕዋሎ ኢራን ኣብ ናይ ምድባ ጸወታ ምስ ኒውዚላንድ ኣብ ሎስ አንጀለስ ምስ ቤልጅየም ኣብ ካሊፎርኒያ ምስ ግብጺ ድማ ኣብ ሲያትል ጸወታ ተሰሪዑላሎ ኣብ ሰሜናዊ ኒጀር ኣብ ዝመሓደር ክፋል ምድረበዳ ሳሃራ ኣሳፊራቶም ዝነበረት ዓባይ መኪና ሎሪ ብምብልሻዋ እንተዋሕደ 49 ሰባት ብጽምኢ ህይወቶም ከም ዝሓለፈ ሰበስልጣን ገሊጾም እዞም ሰባት ኣብ ማሊ ዒድ አል-አድሓ ድሕሪ ምስ ስድራቤቶም ሓሊፎም እናተመልሱ ሓደጋ ኣጋጢሞም ኣብቲ ኣብ መንጎ ኒጀርን ኣልጀርያን ዝርከብ ዓቢ መሰጋገሪ ኣሳማካ በወገን ምዕራብ 80 ኪሎ ሜትር ርሒቆም እዮም ሓዲጎም ተሪፎም ኣማሓዳሪ ኣጋደዝ ክገልጽ ከሎ እቶም ተጓዓዝቲ ኣብ ልዑል ዋዓን ሕጽረት ማይን ዘለዎ ሕሱም ከባቢ ሓዲግ ምትራፎም ህይወቶም ንምድሓን ኣዝዩ ኣጸጋሚ ኢሉ ካብ ኩሎም ክልተ ሰባት ጥራዮም ድሒኖም ነቲ ምድረበዳ ብእግሮም ኣቋሪጾም ድማ ናብ ዓሳማካ ብምምጻሕ ንሰበስልጣን ሓቢሮም ሓላፍ ናይቲ ሓደ ዘይመንግስታዊ ውድብ ዝኾነ ቾሁ ዓዚዝ ንቢቢሲ ኣብ ዝሃቦ ቃል እዚ ንዓመታት ክንቃለሱ ጸንሐና ነገር ኢሉ መራሕቲ መካይንን ተጓዓዝትን ኣብ ንጥፈታ ስደት ኢትካ ንዘለዎም ኩሎም ሰባት ነቲ ምድረበዳ ኣምስጋር ዘጋጥሞም ሓደጋ ከነስተምህሮም ጸኒሕና ኢና እዚ ናይ ቀረባ ግዜ ፍጻሜ ፍሉይ ኣይኮነን ብሓፈሻ ከምዚኣቶም ዝኣመሰሉ ፍጻሜ ናብ ሊብያ ናብ ኣልጀርያ ዝወስድ መገዲ ነስተውዕለሎም ኢና ክብል ተዛሪቡ ኣብዚ ናይ መወዳእታ ፍጻሜ እቲ ዓባይ መኪና ሎታንደክ ካብ እትበሃል ከተማ ማሊኳ እንተነቐለት ካብቲ እትሕዞ ዝነበረት መስመር ወፂኣ ኣንፈታ ከም ሰዓታት ኣማሓዳሪ ኣጋደስ ሓቢሩ መራሒ መኪናን ተጓዓዝትን ነተ መኪና ንምጽጋን ናይ ሓይሎ መዓልታት ደጊሞም እኳ እንተፈተኑ መወዳእታ ግን ኩሎም ጸዓታቶም ኮንቱ ኮይኑ ተሪፉ እዚ መግለጽ ወሲኹ ከም ዝሓበሮ ማይ ምስኣኑ ነታ መኪና ከይጸገንዋ ምስተረፉን መብዛሕትኦም ህይወቶም ከድሕኑ ኣይከኣሉን ዓሰርተታት ሪሳታት ኣብ ትሕቲ ደው ዝበለት መኪና ከባቢያን ተረኺቦም እቶም ግዳያት ኩሎም ዜጋታት ኒጀር ኮይኖም ብህይወት ጉጅለ ኣድሕን ኣብቲ ከባቢ ኣብ ሓደጋ ሃሲ ተቐቢሮም እቲ ጉጅለ ኣድሕን ካብቲ ከባቢ ክምለስ ከሎ ብሰንኪ ብልሽት ባትሪ ንሰለስተ መዓልታት ሓዲግ ዝተረፉ ልዕሊ 60 ሰባት ዝጸዓነት ካልእ ሎሪ ከም ዝረኸቡ ገሊጹ እታ መኪና ካብ ዱባት ኒጀር ልዕሊ 300 ኪሎ ሜትር ርሒቓ ኣብ እትርከብ ሃሩባ እትበሃል ከተማ ማሊ ዝነቐለት ምንባራ እቲ ኣማሓዳሪ ሓቢሩ እቲ ወታደራዊ ኒጀር ዝነበርዎ ጉጅለ ህይወት ኣድሕን ነቶም ደኺሞም ተጨኒቖም ዝነበሩ ተጓዓዝቲ ማይ ብምስታይ
እታ መኪና ክትጽገም ብምሕጋዝን ጉዕዞኦም ብሰላም ክቕጽሉ ገይሮሞም። መደበዳ ኒጀር ዋላ እኳ ከምዚ ዝኣመሰለ ተደጋጋሚ ሓደጋ እንተኣጓነፈ ካብ መላእ ምዕራብ ኣፍሪቃ ናብ ኤሮጳ ክበጽሑ ንዝደልዩ ስደተኛታት ዓቢ ናይ መሰጋገሪ መስርሕ እዩ። ናብዚ መስመር ቀረባ ናብ ዝኾነት ከተማ ኣጋደዝ ኣመሓዳሪ ከም ዝበሎ እዚ ሕሰም እዚ መንእሰያት ክሳብ ክንደይ ናብ ሓደጋ ዝቃልዑ ምዃኖም ዘጉልሕ እዩ። እዞም መንእሰያት ህይወቶም ንምቕያር ዝሓሸ ናብራ ንምምላእን ብሓደገኛ መንገዲ ክሓልፉ ዝግደዱ እዮም ኢሉ። ኣብ ርእሲ ከተማ ኣልባንያ ታራና ሎሚ ሰንበት ዕለት 7 ሰነ ን6 ተኸታታሊ መዓልታት ኣሽሓት ዜጋታት ኣብ ጎደና ብምውፃእ ኣንጻርቲ ኣብ ገማግም ባሕሪ ክህነት ተወፂኑ ዘሎ ናይ ሙቾት መዘናግዒ ስፍራ ዘለዎም ተቃውሞ የስምዑ ከም ዘለዉ ጸብጸባት ኣልጀዚራ የመልክት። እዚ ብዙሕ መዛረቢ ኮይኑ ዘሎ ልምዓታዊ ፕሮጀክት ምስ ኢቫና ትራምፕ ጓል ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ በዓልቲ ቤታ ጃክ ኩሽነርን ቀጥታዊ ምትእስሳር ዘለዎ ምዃኑ እዩ ዝፍለጥ። እቶም ሰልፈኛታት ሃገርና ንመሸጣ ኣይትውዕልና ዝብሉ ጭርሖታት ብምሓዝ መንግስቲ ኣልባንያ ነቲ ኣብ ገማግም ባሕሪ ኣድሪያቲክ ዝርከቡ ክቡር ሃብታም ተፈጥሮ ዓሊፉ ክህብ የብሉን ብምባል ይጣበቑ ከም ዘለዉ ሓቢሮም። ተጣበቕቲ እቲ ከባብን ዝተፈላለዩ ሲቪላዊ ማሕበራት ነቲ ፕሮጀክት ብትሪ ዝቃወም ዘለዎ ቀንዲ ምክንያት ገሊፆም ኣለዉ። እቶም ተጣበቕቲ መንግስቲ ኣልባንያ ነቲ ውዕል ብምስጢርን ዝኾነ ይኹን ግልፅን ዘይብሉ ኣገባብ ከም ዘሳለጦ ይኸሱ። ህዝቢ እቲ ሃገር ብዛዕባ እቲ ፕሮጀክት ዝምልከት እኹል ሓበሬታ ከም ዘይተዋህቦ ድምፂ ህዝቢ ከም እተሓደገን ይገልጹ። ምዕናው ተፈጥሮ እቲ ፕሮጀክት ክስራሓሉ ተሓሲቡ ኣብ ዘሎ ቦታ ሓደ ካብቲ እተሓለዎም ብሂወታዊ ብዙሑ ዝሃብተመን ከባቢታት ገማግም ባሕሪ ኣድሪያቲክ እዩ። እቶም ተጣበቕቲ ከባቢ እቲ ህንፀት ነቲ ኣከባቢ ሚዛን እቲ ከባብን ክዝርጎን ነዊሕ ዓመታት ተዓኪቦም ዝጸንሑ ኣግራብን እንስሳታትን ክጸንቱ ከም ዝገብር የጠንቅቑ። እቲ ፕሮጀክት ምስ ስድራቤት ትራምፕ ዝተሓሓዝ ብምዃኑ ድማ ኣብ ውሽጣዊ ፖለቲካ ኣልባንያ ጽልዋ ንምፍጣር ዝዓለመ እዩ ዝብል ስጋኣታት እውን ይስማዕ ኣሎ። መንግስቲ ኣልባንያ ብወገኑ ነቲ ፕሮጀክት እቲ ንቁጠባት ሃገር ዓቢ ወፍሪ ከም ዘምጽእን ስራሕ ዕድል ከም ዝፈጥርን ብምግላጽ እቲ ክሲ ይነጽገሎ። ይኹን እምበር እቲ ተቃውሞ እናገደደ ይኸይድ ብምህላው ኣብቲ ሃገር ፖለቲካዊ ወጥሪ ኣንጸላልዩ ይርከብ። ሩስያ ነቲ ኩናት ዝተሃሰየ ትሕተ ቅርፂ ኢራን ዳግማይ ክተሃንጾ ምዃና ትገልጽ። ምክትል ሚኒስተር ጸዓት ሩስያ ኣብ እዋን ኩናት ኣሜሪካን እስራኤልን ዝዓነዉ ኣገደስቲ ትሕተ ቅርፂ ኣብ ምጽጋን ዳግማይ ህንጸት ምስ ኢራን ንምትሕባር ድሉ ምዃኑ ኣፍሊጡ ክብል ሚኒስተር ጸዓት ኢራን ሓቢሩ። እቲ ምትሕባር ብመገዲ ካርታ ምትሕባር ሓይሊ ኤሌክትሪክን ኢራንን ሩስያን ንሓባራዊ ፕሮጀክት ልምዓት ትሕተ ቅርጽን ክካየድ እዩ። ኣሜሪካ እስራኤል ምስ ኢራን ኣብ ዘተጸንሐ ፍሉይ ልኡኽ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ስቲቭ ዊትኮፍ ሓዊሱን ንላዕለዎት ሰበስልጣን ኣሜሪካ ንምስላይ ጻዕሪ ሓይላ ምህላዋ ስክፍታ ከም ዘለዋ ዘ ኒውዮርክ ታይምስ ጸብጺቡ። ታይምስ ዋሽንግተን ንጸብጻባት ስላይ ኣሜሪካ ብምጥቃስ እስራኤል ምክትል ጸሓፊ ምክልኻል ኣሜሪካ ኒፖሊሲ ኣልብሪጅ ሓደ ካብ ምክትሉ ማይክል ዲናሞ ራብዓይን ንምስማዕ ጻዕርታት ትሕይል ምህላዋ እውን ስክፍታ ከም ዘለዋ ትገልጽ። ወሃቢ ቃል ኤምባሲ እስራኤል ነቲ ክሲ ብምንጻግ እስራኤል ንኣሜሪካ ኣይትስልና ክብል ይገልጽ። ኣቀዲሙ ኤምቢሲ ከም ዝጸብጽቦ ፔንታጎን ኣብ ዝሓለፈ ሰሙናት ኣብ መንጎ ኣሜሪካን እስራኤልን ብዛዕባ ኣንፈት ውግእን ኢራንን ሊባኖስን እናዓበየ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ደረጃ ስጋኣት ጸረ ስለያ ካብ እስራኤል ናብ ዝለዓለ ስያሙ ወሳኒ ከም ዘዕበዮ ጸብጺቡ ነይሩ እዩ። ሰመዝ ምክልኻል ኩዌት ኣብ ልዕሊ መንበሪ ኣውራጃታት ንዝርከቡ ከባቢታት ዕላማ ዝገበሩ 7 ባላስቲክ ሚሳይላት ከም ዝዓገቱን ፍርስራስ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ከም ዝወደቐን ተገሊጹ። ዋላ እኳ ሓይልታት ጸጥታ ንዞባታት ንምውሓስ ነቲ ኩነታት ንምግምጋምን ዝተዋፈሩ ዝኾነ ጉድኣት ወይ ዓቢ መዋቕራዊ ዕንወት ከም ዘየለ ሰበስልጣን ኩዌት ኣረጋጊጾም። ብመሰረት ወታደራዊ ምንጭታት እቶም ሚሳይላት ኣካል ናይቲ ሰፊሕ ዞባዊ ምዕባለ ምዃኑ ተገሊጹ። እቶቓት ሓይልታት ኢራን እቲ መጥቃዕቲ ኣብቲ ዞባ ንዝርከብ ወታደራዊ ንብረት ኣሜሪካ ዕላማ ዝገበረ ሕነ ናይ ምፍዳሽ ስርሒት ምዃኑ ብምግላጽ ብፍላይ ኣብ ኩዌት ኣብ ዝርከብ መደበር ኣየር ዓሊ ኣል ሳሌም ዝዓረዱ ሓይልታት ኣሜሪካ ብምውካስ እዩ። ኢራን ብተወሳኺ ኣብ ቀረባ እዋን ኣሜሪካ ኣብ ቀሽምን ስሪክን ዝርከቡ መሳለጥያታት ዘካይዶ ስርሒት ዘባዊ ወጥሪ ብዓብዩ ከም ዘዕበዮ ንሚዛን ጸጥታ ወሽመጥ ዓረብ ኣብ ሓደጋ ከም ዘእተወቶን ገሊጻ። ሰመዚ ኣሜሪካ ነዚ ዳግማይ ክስታት ክሳብ ሕጂ ዝርዝር መልሲ ኣይሃቡን። እዚ ኩነታት ኣዝዩ ዘይርግእ ኮይኑ ሃገራት ወሽመጥ ዓረብ ተወሳኺ ምምልዋጥ ሚሳይላት ነቲ ግጭት ከስፍሕ ከም ዝኽእልን ኣብ ዘስግእ እዋን ኣብ ዝለዓለ ንቕሓት ይርከባ። ክቡራት ተዓዘብትና ናይ ሎሚ ነበረ መደባትና ነዚ ይመስል። ቁጥፉን እዋናውን ሓበሬታ ክትረኽቡ ላይክ፣ ሼር፣ ኮመንት፣ ሰብስክራይብ ትገብሩ ብኽብሪ ዕድም ሰሰና እዩ።